نہ میݙی تقریر پھکی تھیندی ہے، نہ کھٹی تھیندی ہے۔ جے تہاݙا ذوق ہوسی تے میں پڑھساں، نہ تے جیویں میں خطبہ ایویں شارٹ پڑھے، تہاکوں پتہ ہی نہیں لڳݨا میں تقریر چھوڑ کے چلا ٻیٹھاں۔ امن سکون دا عادی بݨ ونڄ، تے قوم دا رہبر ہادی بݨ ونڄ۔ اتھ اتھ ظفر جے عزت چاہندیں، جھڳڑے چھوڑ میلادی بݨ ونڄ۔ تھوڑی تھوڑی سبحان اللہ علیہ آئی ہے تہاݙی، کجھ پچائی ٻیٹھے وے، کجھ بندے، بسم اللہ۔ اے تے ولا بعد اچ ڳالھیں تھیسن نا سئیں، لوہے کوں لوہا کٹیندے۔ میں تہاݙی محبت اچ آیاں، پتہ نہیں ایہو جئی بندے ݙیہدا ٻیٹھا ہم، جیڑھا فریدی صاحب نندر the course ٻیٹھے کریندے۔ اوئے اللہ دے بندیو، ہک خوش نصیب حضور دے مدینے ویندا پیا اچ۔ اوندا ناں نکلسی نا سئیں۔ کہیں دی حد حدود نہ کھاویں۔ میں تہاݙے شعر کشمیر اچ ونڄ کے پڑھداں تے او آہدن، او یار، جیندا شعر اتنا چنڳا ہے، بندہ کتنا سوہݨا ہوسی۔ کہیں دی حد حدود نہ کھاویں، قیام رکوع سجود نہ کھاویں، وے پیٹ تے ظفر پتھر ٻدھیں، بکھا مر ونڄ سود نہ کھاویں۔ شکر ہے، شکر ہے، تہاݙے پاسے سبحان اللہ دا رواج ہے۔ ہک حدیث بخاری شریف دی، ہݨ تہاݙا ذوق مل ہے۔ ہک اعرابی ہے، بخاری شریف دی حدیث ہے، نبی سئیں دا کلمہ پڑھس۔ ݙٹھا کائنا ہس، زیارت کائنا کیتی ہس، بن ݙٹھے کلمہ پڑھس۔ نبی سئیں فرمایا، طوبیٰ لمن رآنی وآمن بی من لم یرنی وآمن بی سبع مرات۔ فرمایا، جئیں ساکوں ݙیکھ تے ساݙا کلمہ پڑھے، اوکوں ہے ہک واری مبارک، جئیں بن ݙٹھے ساݙا کلمہ پڑھے، اوکوں ہے ست دفعہ مبارک۔ شاباش، شاباش، کجھ سبحان اللہ ہے، ماشاءاللہ۔ سوہݨا، ساکوں ہک واری، انہاں کوں ست واری۔ فرمیندے، ہاں، تساں میݙی مکی زندگی ݙٹھی ہے، مدنی زندگی ݙٹھی ہے، معجزات ݙٹھن، کمالات ݙٹھن، تساں تے چن ترٹدا وی ݙٹھے، ولا چن جڑدا وی ݙٹھے، سجھ لہندا وی ݙٹھے، واپس آندا وی ݙٹھے۔ تساں او حضرت جابر دے دعوت فرمائی ہئی، ٻکری ذبح فرمائی ہئی۔ میں اللہ دے نبی نے ہکا ٻکری 70 صحابہ کوں رڄ رڄ تے کھوائی ہئی۔ او ٻکری مکݨ اچ نہ آئی ہئی۔ ولا جو دعا فرمائی ہئی، کٹھی وی ٻکری زندہ اٹھا کھڑائی ہئی۔ حالی وی کلمہ نہ پڑھواں؟ ٻولو تاں سہی، سبحان اللہ۔ فرمایا، تہاݙے بعد آسن، نہ ساݙا مکہ ݙٹھا ہوسنے، نہ ساݙا مدینہ ݙٹھا ہوسنے، نہ ساݙے معجزات ݙٹھے ہوسن، نہ ساݙے کمالات ݙٹھے ہوسن۔ تہاݙے بعد آسن، سوہݨا، انہاں دی شان کیا ہے؟ میرے نبی فرمائے، میں اللہ دے نبی دا ناں سݨسن ویندے، او رات دے 2 وڄے میں محمد دا ناں سݨ کے خوش تھیسن ویندے۔ فرمائے، جیڑھے بغیر ݙٹھے میں محمد تے ایمان گھن آسن، ہک نہیں، واحد، اثنا، ثلاثہ، اربعہ، خمسہ، ستہ، سبعہ۔ فرمائے، انہاں کوں میں نبی دی طرفوں ست دفعہ مبارک۔ ہائے، ہائے، ہائے۔ کوٹ دا گھوٹ فرمیندے، ہوں عشق دے ملک دے میر اساں، پوشاک 160 لیر اساں، اساں رہندوں مخفی پوش دے وچ، اساں اوکھے تھیندوں ہوش دے وچ۔ اوئے آ ونڄوں جیکر جوش دے وچ، ݙیندے عرش تے چھتاں چیر اساں۔ جݙاں عشق فرید استاد تھیا، سب علم ہنر برباد تھیا، پر حضرت دل آباد تھیا۔ جیندا دل ہے چمڑے آلا، سبحان اللہ بݨدی ہے۔ جیندا دل ہے پتھر آلا، او سبحان اللہ نہ ٻولے۔ نبی دا سچا عاشق ہتھ چا کے ٻولے ذرا سبحان اللہ۔ صدقی صاحب، ݙیکھو محفل وچ کتنا رونق ہے، ماشاءاللہ۔ اگر یارھی آلے پیر دے صدقے 11 وڄے ٹائم ملے ہا، ولا کتنا چس ہووے ہا۔ ہݨ تساں 2 وڄے میکوں ٹائم ݙتے، میں 4 گھنٹے دی تقریر کریساں۔ اچھا بھی سݨو، اے بندہ آ ڳئے حضور دی زیارت واسطے۔ اے خدا، میں بھی اسی دور میں پیدا ہوتا، کاش میں نے تیرے محبوب کو دیکھا ہوتا۔ ہݨ آ ڳئے مدینے، سئیں دی زیارت واسطے پہلی دفعہ آئے۔ پتہ کائنا ہس جو رب دے گھر دی شان کیا ہے۔ اعرابی ہا، دیہاتی کوں آہدن اعرابی۔ او دور دا رہوݨ والا، مسجد نبوی دے صحن اچ پیشاب ٻیٹھا کریندا ہا۔ صحابہ ݙیکھ گھدے، انہاں جھڑک ݙتی، اوئے اللہ دا بندہ، خدا دا گھر ہے، تیرے علم وچ نہیں رب دا گھر ہے؟ آواز حضور تک پہنچی ہے۔ واہ کریم نبی، تیری لجپالی توں صدقے، تیری کریمی توں صدقے، تیرے حسن اخلاق توں صدقے۔ میرے نبی فرمائے، بلال، اڄ دا میزبان ہے حافظ بلال۔ فرمائے نے، بلال جی سوہݨا لجپال، آواز کیڑھی شے دی؟ اوں آکھے، سوہݨا ایویں ایویں حال ہے۔ میرے نبی فرمائے، ونڄ میݙی طرفوں اعلان کر۔ بخاری شریف دے جملے، میں سُر آپ نہیں لئی، میں کہ بندے سُر اچ آسن تاں سُر ہوسی۔ فرمائے نے، لا تضرموہ ولا تنفروہ۔ اے ساݙا مہمان ہے، مسافر ہے، اینکوں جھڑکو نہ، نہ اینکوں ݙیکھو، نہ اینکوں کجھ آکھو، اینکوں حاجت پوری کرݨ ݙیو۔ جیڑھے ویلے حاجت کر گھنے، بلال جی سوہݨا، اے مٹی چا تے ٻاہروں سٹیں، اے مسجد دی صفائی کریں، اینکوں میݙے کول گھن آویں۔ میں اللہ دا نبی اپݨے غلام کوں اپݨے خلق نال، انداز نال، شفقت نال، پیار نال آپ سمجھیساں۔ ہک واری ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ حضرت بلال نے اعلان کیتا۔